السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامیہ انوار القرآن طرفا چی ساتھی سوال کہ اگر یک مردمی یکیارا بزوری تو ببارت نکاح بکا، مردم اچ راضی نہیں آئیے، تو ای نکاح بی یا نبی؟ تو منی عزیز، عند الاحناف، فقہ حنفیہ مطابقہ، اگر کفو توکا، وتی برادری توکا، وتی یعنی کہ ہما جو کفو آئی، وتی ہما پارٹی توکا اگر آ یعنی کہ وڑ بکنت، تو تچگے صورت بھی آئیے نکاح، نفس نکاح یعنی بیتے۔ تو لیکن ای عمل سکیں ناجائزیں، خرابیں، بدنامی، باز یعنی کہ چی بوشی شی مذمت من بکی کم میں۔ تو بہرحال ای وڑی عمل کس مکنت، دومی لوگا، دومی عزتا، دومی ناما خراب مکنت۔ باقی شی کہ وتی کفو توکا یعنی نکاح بی۔ امید ہے کہ انشاءاللہ ساتھی سوال جواب اچھی مطمئن بیت۔